صبح الیکشن ہے۔ تے الیکشن نی وجہ توں جناب اے بیلٹ نشان نے جیڑے نا، اے مطلب پیپر اساں تھوڑا جی ادھر پھیرو نا۔ پیپر آندا۔ اے پیپر ٹھپنے نا طریقہ دسی رہے ہو۔ اے جناب، گل اے ہے کہ جیڑی مہر مارسن نا، اے بلے نا نشان ہے۔ جی۔ ہر عوام کی آخساں، جس کینڈیڈیٹ کی تساں ووٹ دینے ہو، اپنے اس لکیر نے اندر بھاویں بلہ لکھیا ہوا یا بیٹ جتھے، مطلب اتھے اندر مہر ہونی چاہیے۔ ٹھیک ہے؟ اے غلطی نہ کرسو، پھر دوئی اس طریقے نال ہے کہ اس طرح ووٹ نہ ٹھپسو۔ اس طرح ووٹ ٹھپسو تاں ووٹ خراب ہوئی جاسی، کیونکہ دویا نشانہ پچھے لگسی تو ووٹ جو ہے ریجیکٹ۔ کوشش کرسو کہ اے بلے پر نشان ماریا نا، مہر لائی تے جناب تساں بیلٹ پیپر جناب اس طرح ٹھپسو، اے ٹھپسو، مڑی ووٹ خراب نہیں ہونی، جے سیاہی لگسی تو بلے پر لگسی۔ او ووٹ ضائع نہیں ہونے۔ پھر بھاویں تساں اس طرح ٹھپو تو بھاویں اس طرح ٹھپو، جس طرح مرضی اگر دوہری کرو، پھر کوئی فرق نہیں۔ ٹھیک ہے؟ اے میں ساری عوام کی ووٹ دینے آں کہ جیڑے بندے کہ پرانے بزرگ ہونے، انہیں نہیں سمجھ آنی۔ کوشش یہ کریا ہے، جیڑے کوئی پرانے بزرگ ہے، 80 سال نے، 95 سال نے، او کوشش کریا کہ بندہ نال کھڑن، جیڑا کہ انہاں نی ووٹ صحیح کاسٹ کر سکے۔ ٹھیک ہے؟ تے اے امانت ہے، بڑی سوہنے طریقے نال ووٹ کاسٹ کرو اپنے کینڈیڈیٹ کی، جس کی تساں ووٹ دینے ہو، تے اگے کامیابی اللہ کرنے والا ہونا۔ تے کوشش کرو کہ جس کی ووٹ سپورٹ کرنے ہو، اس کی پوری ووٹ سپورٹ کرو۔ ہاں، جس نال تساں وعدہ کیتا ہوا، وہ وعدہ پورا کرو۔ ٹھیک ہے؟ تے باقی شامی اساں اس ویڈیو تو علاوہ کل جیڑا نا ناظرین جیڑے پردیسی لوگ ہے، کل اساں انہاں کی گھڑی گھڑی نی جناب ویڈیو بھیجنے دیساں۔ پردیسی نے چینل جیڑا نا کل ساری دیہاڑ دوڑنا دیسی۔ یہ جس جس پولنگاں پر اساں اپنی ووٹ صبح 8 بجے کاسٹ کرساں پہلے گھر پردیسی نے، اس تو بعد اساں آیا کہ یہ مطلب پکچر ہی بنانا مطلب ہے۔ ووٹ اساں بانے تو بعد عوام کی دساں نا جے اساں ووٹ کس طرح استعمال کر پائی نا۔ کس طریقے نال مارا، جی۔ مطلب کہ جگہ مہر ماری ہے یا کس طرح مہر مارنی ہے۔ تے یہ اپیل کرنے آں کہ کوشش کرو کہ 5 بجے تو پہلے پہلے اپنی ووٹ مس نہ کرو۔ اے امانت، جس کی تساں ووٹ دینے ہو، جیڑا تساں بندہ پسند آ، جیڑا سمجھنے ہو کہ بندہ اس قابل ہے، اے بندہ کل کم کرسی۔ 31 سال تو بعد بلدیاتی الیکشن ہون لگے۔ 31 سال تو بعد لگے تے اے بھی کوشش کرو، اے جیڑا اندر جاسو ووٹ پانے واسطے، کوشش کرو کہ دو باری سوچو کہ اس ووٹ نا اہل کون ہے، قابل کون ہے۔ سوچنے تو بعد مہر ماریا ہے۔ اے کیونکہ تساں نی ووٹ کتھے ہے؟ پچھتاوا نہ ہوئے۔ بڑی ووٹ۔ انشاءاللہ نمبردار خالد زندہ باد، پی ٹی آئی خان، عمران خان زندہ باد۔ خدا حافظ۔ خدا حافظ۔